السلام علیکم ڈیر سواٹھی کتن کو سلمان سلطان یما یو پیرا بیاستا سر پہ نیو ویڈیو کے حاضر ماں کتن کو یو خطرناک واقعہ وشوا واقعہ دادا چی ایکسیڈنٹ وشو ایکسیڈنٹ پدیس قسم وشو چی ٹرالی والا ہوا خشاکو بکی موٹر سائیکل والے چر تروانو دو تن پی موٹر سائیکل باندې نو اغا ٹرالی پیرا گرزی دری دا اغا خشاک کار سر پیرا گلی دی نو کسانوم ډیر خوشوی دی تاز دا ویڈیو کتے شئی چی ٹول روڈی جام کرے ہو خشاک ٹول پر روڈ کرا گرزے درے ہو دا واقعی جیدہ دا شموزو قبر شاکی دا ٹاٹ سرا ملاسم بابا سرا واقعی دا حادثہ وشوا اللہ خیر کو کسان مکی دمرا ندی خوگ خو بیا ہم مستاز سرا دا اپ ڈیٹ شیئر کرو تاز کتے شئی چی دا خشاک دی خلکو آغستو او دی سیٹ تکی خود دو روڈی خالی کرو دیر گاڑی جام شویو بر طرف تم دیر گاڑی جام شویو لاندی طرف تم دیر گاڑی جام شویو نو اپڈیٹس تاسو سره شیئر کوو ویڈیو مخ کې شیئر کړئ پیج لائک کړئ او چینل سبسکرائب کړئ دسی نوی اپڈیٹ ته پاره اجازه ترا کړئ دلوي الله پامان.